Syekh Mas Agus ya, Mas Hasim Mela Rohadi Aisyah bin Abdullah dong. Mas Khalid Jalidi Basri ila hadratin Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Al-Fatihah wa Yasin. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim. Amin. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان وهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع ذكر وخشي الرحمن بالغيب فبشر بمغفرة وأجر كريم إنا نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين وأجعلناه مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون يعلم إنا إليكم وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون هم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعنب وبينا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر جعلناه منازل حتى عاد كالعرجون الكبير لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون حملنا ذريتهم بالفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين
وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين إلا صيحة واحدة تأخذهم وهم يحسبون فلا يستطيعون تغذية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع الذين مهضرون اليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فعنا يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون وعمرهم نكسوا في الخلق أفلا يأكلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون ولا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها التي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى ال سيدنا محمد اللهم انا نستحمدك ونستغفرك ودياننا وابداننا وانفسنا واهلنا وولدنا واموالنا وكل شيء اعطيتنا اللهم اجعلنا واياهم في جنابك وامانك وعياذك من كل شيطان مريض بعد عني الذي باقي الذي حسن من شر كل شر انك على كل شيء قدير اللهم جملنا بالعافيه والسلامه وعلمنا بالقول والاستقامه وعلمنا من مجيبه الندامه انك سميع الدعاء اللهم اغفر لنا ولوالدينا واولادنا ومشايخنا واخواننا في الدين واصحابنا ومن حبنا فيك ومن احسن الينا والمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات يا رب العالمين صلى الله على سيدنا محمد النبي الامي وعلى اله وصحبه وبارك وسلم والحمد لله رب العالمين.
الفاتحة من الحبيب عبد الله بن الحمدان وصلي وبارك جميع المسلمين وعلى النبي أجمعين أن الله أنا أذن يقبل من الزوال أو النبي محمد صلى الله عليه وسلم نذكر الفاتحة. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. يا ربنا واعف عنا واعف الذي كان منا. يا رب
ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام مثل على دين الإسلام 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 يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين حسبي الله والمسلمين صرف الله شر المؤذين حسبي الله والمسلمين صرف الله شر المؤذين حسبي الله والمسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا عليم يا قدير يا سليم يا كبير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم يا كاشف الغم يا من يحيي ويرحم يا فارج الهم يا كاشف الغم يا من يحيي ويرحم يا فارج الهم يا كاشف الغم يا من يحيي ويرحم أستغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا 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 حق المعبود لا إله إلا الله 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 لا إله إلا الله
الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأكبر المهتدين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيه برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الفاتحة إلى سيدنا وحبيبنا وشفينا رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم وعلى وصحبه وأزواجه وذريته وعلى بيته وإلى سيدنا المحجر الله أحمد بن عيسى ورسله وقريب وأن الله يولد في الجنة ويكثر مثوباتهم ويضاعف حسناتهم ويحفظنا بجاههم وينفعنا بهم ويعيد علينا من بركاتهم وأسرارهم وأموالهم وعلومهم ونفعاتهم وفي الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة لسيدنا وقدوتنا الفقيه المقدم محمد بن علي بن علي وسوري وفرحي وتامين ساداتنا أبي بعلوي كان الله يعلي درجاتهم في الجنة ويمكن ضرائع حميد علينا ببركاتهم وأسرارهم وأموالهم في الدين والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة لجميع سنتنا السفيات والدنيا وما تعالى من مشرق هذه إلى مغاربها وبرها لأن الله يقدس أرواحهم في الجنة وينال طراياهم ويعيد علينا من بركاتهم وأسوارهم أنوارهم في الدين والدنيا والآخرة ويلهكون بهم في خير ولطف وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لصاحب الراتب الرشاد وممثل بلاد سيدنا الحبيب عبد الله بن عبد الحداد وصولي وفرع بين الولاد أرواحهم من الجنة وينبر ضرائهم ويعينهم من بركاتهم وأسرارهم وأموالهم في الدين والدنيا والآخرة. بسر الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة لنا ولكم يا حذير بأن الله يعطي كل سائل منا ومنكم الصلاة ما يرضى الله ورسوله ووالدينا وليكم ومشايخنا ومشايخكم في الدين وأمواتنا وأمواتكم وأموات المسلمين أجمعين بأن الله يغفر لهم ويرحمهم ويسكن الجنة والحجاج والمسالمين والغزاة والمجاهدين من المسلمين في البحر والبحر أجمعين بأن الله يسلم سلامه يردهم إلى أوطانهم سالمين غانمين في خير وعافية ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤمنين ويتقبل منا منكم ويرزقنا وإياكم حسن الخاتمة في خير وعافية وإلى حضرة النبي صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك العظيم سلطان سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى ولك الحمد إذا رضيت ولك الحمد بعد الرضا اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين وصل وسلم على سيدنا محمد في الآخرين وصل وسلم على سيدنا محمد في كل وقت وحين وصل وسلم على سيدنا محمد بالنبيين وصل وسلم على سيدنا محمد بالمرسلين وصل وسلم على سيدنا محمد بالملائكة لا إله إلا الله وصل وسلم على سيدنا محمد حتى ترث الأرض ومن عليها وأنت خير الوارثين اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبح المثاني والقرآن العظيم أن تفتح لنا بكل خير وأن تتفضل علينا بكل خير وأن تعاملنا يا مولانا معاملتك بأهل الخير وأن تحفظنا بأدياننا وأبداننا وأنفسنا وأهلنا وأولادنا وأصحابنا وأحبابنا ومن معنا من كل محنة وفتنة وبؤس وضر إنك ولي كل خير ومتبدل بكل خير ومعطي لكل خير برحمتك يا أرحم الراحمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار يا عليم سيدنا طريق ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا عليم السر منا لا تهديك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا عليم السر منا لا تهديك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد يا رب بلغه الوسيلة اللهم صل على محمد يا رب خصه بالفضيلة اللهم صل على محمد يا رب وارض عن الصحابة اللهم صل على محمد يا رب وارض عن السنن اللهم صل على محمد يا رب وارض عن المشايخ اللهم صل على محمد يا رب وارحم والدينا اللهم صل على محمد يا ربي وارحم والدينا الله يا رب محمد يا ربي وارحم والدينا
اللهم صل على محمد يا ربي وارزقنا بالسعادة اللهم صل على محمد يا ربي واسقي كل مسلم اللهم صل على محمد يا ربي في كل مهد اللهم صل على محمد يا ربي بلغنا نذور اللهم صل على محمد يا ربي تلجأنا بنور اللهم صل على محمد يا ربي يا سعيد على الله وبصل على محمد يا ربي لا تتراجعنا اللهم صل على محمد يا ربي بمصانا وأمانا اللهم صل على محمد يا ربي أسكننا جنانا اللهم صل على محمد يا ربي أجرنا من عذابك اللهم صل على محمد يا ربي وصلي مصطفى اللهم صل على محمد ربي صل عليه وسلم يا من هائبي عمم ممن يا أبد الغائبين سلمنا ممن أخذ يا منجي الغائبين نجنا ممن أخذ يا أبد الغائبين أمنا ممن أخذ يا أبد الغائبين سلمنا ممن أخذ يا منجي الغائبين نجنا ممن هائب يا من الغائبين أمنا ممن أخذ يا من الغائبين سلمنا ممن أخذ يا منجي الغائبين نجنا ممن أخذ يا ربي لا تزال تؤمنا ممن لم تزل تؤمنا ومسلمين يا لطيف لم يزل تؤمنا ولم تزل تؤمنا والمسلمين يا لطيف لم يزل تؤمنا فيما نزل إنك اللطيف لم تزل يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه وخبيرا يا لطيف يا عزيز يا الله يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه وخبيرا يا لطيف يا عزيز يا خبير يا الله يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه وخبيرا يا لطيف يا عزيز يا خبير يا الله يا حفيظ يا حفيظ يا كبير يا مقيم يا حفيظ يا حفيظ يا كبير يا محيط يا حفيظ يا حفيظ يا كبير
لنا ربنا بجاهه بالعلي جزا الله سيدنا محمد عنا خيرات جزا الله سيدنا محمد عنا وأهله جزا الله سيدنا محمد عنا خيرات جزا الله سيدنا محمد عنا وأهله جزا الله سيدنا محمد عنا خيرات سيدنا محمد عدابه وأهله لا إله إلا الله الموجود في كل زمان لا إله إلا الله المعبود في كل مكان لا إله إلا الله المذكور في كل لسان لا إله إلا الله المعروف باللسان لا إله إلا الله كل لا إله إلا الله الأمان من زوال الإيمان ومن فتنة الشيطان يا حبيب الإحسان إنك علينا بالإحسان إحسانك قدير يا حنان يا منان يا رحيم يا رحمن يا غفور يا غفار اغفر لنا وارحمنا وانت خير الراحمين وصلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم والحمد لله رب العالمين وسر الفاتحه Amin ya Allah. Amin. Amin. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi taala wabarakatuh. Bismillah, alhamdulillah, wassalatu wassalam ala rasulillah sayyidina maulana Muhammad ibn Abdullah wa ala alihi wa sahbihi wa man wala wa la hawla wa la quwwata illa billahil aliyyil azim. Rabbi shrah li sadri wa yassir li amri wa hlul 'uqdatam min lisani yafqahu qawli wa saddid lisani wa hdi qalbi bi jannati wa ala alihi wa sahbihi ajma'in amma ba'du. Yang saya hormati para habaib dan para asatidz, di sini ada Sayyid Habib Haidar dan Ustaz Umar Asgar dan para asatidz yang lain dan hadirin dan bapak dan tuan rumah. Mudah-mudahan berkumpul kita datang rahmat dari Allah Subhanahu wa taala dan umur kita diberkahi oleh Allah Subhanahu wa taala dan dosa-dosa kita diampunkan oleh Allah Subhanahu wa taala. Tempat ini diberkahi. Amin Allah. Amin ya rabbal alamin. Masyaallah hadirin Allah Subhanahu wa taala, malam ini pas bertepatan dengan qaul Allah bin Ali Al-Haddad yang diadakan di Masjid Al-Haddad. Malam hari ini juga tepatnya pada sini kita tadi juga baca Al-Haddad. Kita niatkan untuk daripada Sahih Ratib Abdullah bin Ali Al-Haddad. Malam ini Al-Bagir akan membacakan sedikit daripada kisah riwayat daripada Al-Imam Habib Abdullah bin Ali Al-Haddad. Pertama malam ini memang tepatan daripada malam wafatnya daripada Al-Imam Al-Qutub Da'wah Al-Arsh wa Ghafil Ibad wal Bilad Al-Habib Abdullah bin Ali Al-Haddad atau dikenal dengan Al-Imam Haddad radhiyallahu ta'ala anhu, yaitu beliau wafat pada malam 7 Dzulqa'dah ya. Malam ini 7 Dzulqa'dah. Ketika Asy-Syaikh Al-Alamah Ahmad bin Abdul Karim Al-Hasawi
As-Sajjar radhiyallahu ta'ala anhu, murid daripada Imam Haddad, masuk menemui Imam Haddad pada tanggal 2 Dzulqa'dah. Pada tanggal 2 Dzulqa'dah, ia dapati tubuh dan wajah Imam Haddad itu sudah lagi tak berdaging, bahkan hanya tinggal kulit dan tulangnya saja. Tanggal 2 Dzulqa'dah, murid daripada Imam Haddad yaitu Asy-Syaikh Alamah Ahmad bin Abdul Gharim menemui Imam Haddad. Imam Haddad tu sudah tak ada lagi daging, ya, tubuhnya cuma hanya tinggal kulit dan tulangnya saja. Beliau Imam Haddad radhiyallahu ta'ala anhu dahulu 20 tahun sebelumnya pernah mengatakan kepada putranya yang bernama Al-Habib Hasan, Ishdahi inni yawma amud wala fi jismi muz'adillah. Aku ingin ketika di hari kematian aku mati sedangkan tubuh aku sudah tak berdaging lagi, walaupun hanya sekucil. Itu daripada kepengenan niat daripada Habib Abdullah bin Al-Haddad 20 tahun sebelum wafatnya beliau. Imam Haddad radhiyallahu ta'ala anhu ketika di masa sakitnya yang mendekati kewafatan beliau sering mengucapkan kalimatani khafifatani ala lisan thaqilatani fil mizan habibani ila rahman subhanallah wa bihamdihi subhanallahil azim. Subhanallah bihamdihi subhanallahil azim. Dua kalimat yang ringan di lisannya seseorang dan berat di dalam timbangan kelak di akhirat, dan dua kalimat yang dicintai oleh Tuhan, yaitu dicintai oleh Allah, kalimat subhanallah wa bihamdihi subhanallahil azim. Makanya kadang-kadang di kitab Ihya di akhir itu, nah hataman kitab ada kalimat ini subhanallah bihamdihi subhanallahil azim. Kenapa? Dalam hadis tersebut lisan ini mudah untuk kita mengucapkan kalimat ini, pahalanya besar, sangat besar. Mumpung kita ada lisan, maka bergunakanlah banyak-banyak mengucapkan kalimat subhanallah wa bihamdihi subhanallahil azim. Bahkan di khotib yang kita baca dari itu ada juga subhanallah wa bihamdihi subhanallahil azim. Besar pahalanya yang diberikan oleh Allah Subhanahu wa taala. Terus juga dahulu Al-Imam Haddad radhiyallahu ta'ala anhu di akhir masa sakitnya banyak mengucapkan ya Muhammad ya Ahmad, ya Muhammad ya Ahmad, ya Muhammad ya Ahmad. Dan boleh itu diamalkan, ya Muhammad ya Ahmad, ya Muhammad ya Ahmad, daripada menyebutkan nama hakim, ya tak? Nama orang yang lain disebutnya ya Muhammad ya Ahmad, ya Muhammad ya Ahmad. Dan dahulu Al-Imam Haddad radhiyallahu ta'ala anhu di akhir-akhir hayatnya banyak mengangkatkan kedua tangannya, kemudian beliau letakkan di atas dadanya seperti gerakan takbiratul ihram di dalam salat. Terus tangannya dijulurkan lagi di atas pahanya beliau seperti duduk di dalam tasyahud di dalam salat. Sambil menggenggam kedua telapak tangannya beliau dan mengangkat sambil mengangkat tasbih. Walaupun masa sakit beliau tidak lepas daripada tasbih. Dan di hari ke-40 setelah sakitnya beliau, Al-Imam Haddad radhiyallahu ta'ala anhu di saat umur beliau sudah mencapai 89 tahun kurang 3 bulan, dan di malam Selasa ya 7 Dzulqa'dah tahun 1132 Hijriah berpulanglah Al-Imam Haddad radhiyallahu ta'ala anhu ya ke hadirat Allah Subhanahu wa taala di rumah kediaman beliau yang berada di daerah Al-Hawi Tarim, Hadramut. Ya. Kewafatan Al-Imam Haddad radhiyallahu ta'ala anhu tidak langsung diumumkan kecuali setelah fajar. Ketika itulah orang-orang baru memberitahukan ke masjid-masjid di daerah sana dengan kewafatan Al-Imam Haddad radhiyallahu ta'ala anhu untuk diumumkan dan dibacakan Fatihah untuk Imam Haddad dan juga mengumumkan pelaksanaan sholat jenazah beliau. Berarti setelah sholat subuh baru diumumkan tentang kewafatan daripada Al-Habib Abdullah bin Ali Haddad. Kenapa? Tidak
kalau nganggu ibadahnya wong. Tetap dah jalan seperti biasa. Nanti kalau diumumkan sibuk untuk berziarah. Jadi Imam Haddad itu insyaAllah dalam ketika nak wafat pun beliau masih yang tidak kalah nganggu jadwal wong di dalam ini. Taulah dia orang Hadramut cak manu dalam ibadah sama Allah Subhanahu wa ta'ala, dalam qiyamul lail, dalam salat sunnah. Dan kewafatan daripada Imam Haddad radhiyallahu ta'ala anhu juga tidak diumumkan kepada keluarga beliau pun tidak diumumkan, bukan hanya pada masyarakat, tapi sama keluarganya pun tidak diumumkan. Dan di kalangan wanita pun tidak diumumkan, bahkan daripada kalangan anak kecil pun tidak diumumkan. Dan juga kepada salah seorang siapapun daripada jamaah al-ahawi kala itu, kecuali setelah melaksanakan sholat subuh baru diumumkan. Putra beliau yang bernama ini kita nih. Putra beliau yang bernama Al-Habib Alwi. Ketika itu setelah sholat subuh bersama para jamaah, beliau ngomong kepada orang yang biasa membaca tartibul Fatihah, yang biasa dalam Fatihah, ngomong Iqra al-Fatihah li habibik, bacakan Fatihah untuk kekasihmu. Sadar yang membaca al-Fatihah bahwasanya yang meninggal itu daripada Al-Habib Abdullah bin Alawi Al-Haddad. Maka saat itulah orang di dalam masjid berteriak, menangis. Dan ketika para wanita yang ada di dalam rumah-rumah mereka mendengar suara tangisan para jamaah yang ada di dalam masjid, maka mereka pun seluruhnya ikut menangis ketika wafatnya daripada Al-Habib Abdullah bin Alawi Al-Haddad. Kemudian barulah mulai orang-orang bertakziah ke tempat rumah di kediaman daripada Al-Habib Abdullah bin Alawi Al-Haddad di Al-Hawi Darim. Sampai di masjid, loteng, tangga, teras dan seluruh tempat yang ada di sekitar rumah kediaman daripada Al-Habib Abdullah bin Alawi Al-Haddad penuh dengan orang yang bertakziah. Bukan dalam ruangan tamu, tapi pucuk genteng ini saking nak bertakziah mengenai keberkahan daripada Al-Habib Abdullah bin Alawi Al-Haddad. Dan di waktu duha barulah jenazah beliau dimandikan oleh putra beliau yang bernama Al-Habib Hasan dan dibantu oleh saudara dan ipar-iparnya. Dan setelah sholat asar baru jenazah beliau disolatkan. Kemudian jenazah beliau dibawa dengan kerandah dan orang-orang banyak berebut dan berlomba untuk membawa daripada kerandah daripada Al-Imam Haddad. Dan tidaklah sampai ke Maqbarah Zanbal Karim kecuali hampir mendekati waktu maghrib, karena banyaknya orang yang berdesakan. Dari asar jenazah baru nak sampai di waktu maghrib. Saya kira banyak orang berdesakan untuk berebut membawa kerandanya daripada Al-Imam Haddad. Dan setelah terbenamnya matahari barulah selesai jenazah beliau dibunyikan. Kemudian orang-orang memasang tempat berteduh semacam tenda, yang mana tenda ini di atas makam beliau. Ya, tenda ini juga dipakai oleh Imam Haddad untuk berziarah ke Nabi Allah Hud. Ya. Tenda ini juga dipakai biasa oleh Imam Haddad untuk berziarah ke Nabi Allah Hud. Dan orang-orang membaca Al-Quran berada di bawah tenda daripada Imam Haddad tadi. Di kuburan Imam Haddad pasang tenda, orang baca Al-Quran di kuburan daripada Imam Haddad tersebut. Ini memang kebiasaan daripada orang-orang Hadramut, membaca Al-Quran di makam selama 3 hari berturut-turut. Dan begininya waktu malam dan siang masih saja banyak orang berziarah ke makam beliau. Bukan hanya pagi, siang, sore, bahkan di malam hari pun banyak orang berziarah ke makam daripada Habib Abdullah bin Alawi Haddad, yaitu orang-orang yang tidak mendapati pelaksanaan sholat jenazah beliau, sehingga mereka melaksanakan sholat di makam beliau, kemudian mendoakan beliau dan ikut bela sungkawa. Maksudnya apa? Orang yang tidak sempat ikut sholat jenazah bersama Imam Haddad pada saat itu, sholatnya di makam daripada kuburan Habib Abdullah bin Alawi Al-Haddad. Adapun tentang tempat makam Al-Imam Haddad radhiyallahu ta'ala anhu, sebagaimana yang diceritakan oleh As-Sayyid Ali Aidid, bahwasanya As-Sayyid Ali Aidid ini dulu pernah menemani Imam Haddad di saat beliau menziarahi pemakaman Zambal Tarik, dan itu sudah beberapa tahun yang telah lalu.
sebelum Imam Haddad wafat. Tak kala Imam Haddad keluar daripada gubah makam Al-Habib Al-Imam Al-Qutb Habib Abdullah bin Abu Bakar Al-Aidrus Al-Akbar radhiyallahu ta'ala, beliau melangkah beberapa langkah ke suatu tempat yang saat sekarang menjadi tempat makam beliau. Ya, beliau sudah mengisyaratkan kepada Habib Al-Aidid, ini loh tempat makam beliau setelah keluar daripada gubah daripada Habib Abdullah bin Abu Bakar Al-Aidrus. Kemudian berhenti tempat tersebut, saya mengucapkan Bismillah Rabbi anzilni manzilan mubarakan wa anta khairul munzilin, yang mana artinya dengan menyebut nama Allah, wahai Tuhan tempatkanlah aku di rumah yang diberkahi dan engkaulah sebaik-baiknya pemberi tempat. Nah inilah sekelumit daripada menaib daripada Al-Habib Abdullah bin Alwi Al-Haddad, dan beliau juga membuat daripada rangkaian yang kita baca Khatib Haddad itu bukan istilahnya untuk membanggakan daripada karya beliau, namun daripada permintaan orang pada saat itu. Dan pada saat itu banyak daripada akidah-akidah yang mulai rusak, dan akhirnya banyak yang meminta, akhirnya dibikinlah oleh Imam Haddad Khatibul Haddad. Bahkan disebutkan juga kemarin kita apa mandawa ala Khatibul Haddad, bangsa yang mendawamkan Khatib Haddad dijauhkan daripada virus corona. Sebutkan ada orang yang mendawamkan daripada Khatibul Haddad dijauhkan daripada virus corona. Bahkan di Khatibul Haddad juga orang yang dawam daripada Khatibul Haddad, bah insyaallah meninggal dalam keadaan husnul khatimah. Sebagaimana dalam perkataan di dalam yang kita baca loh, ya Allah biha, ya Allah biha, ya Allah bihusnul khatimah, ya dzal jalali wal ikram, habibna ala dinil Islam, habibna ala dinil Islam. Itu daripada rangkaian daripada susunan daripada Imam Haddad. Bahkan pahalanya kalau kita ngerti daripada satu kalimat yang dibikin oleh beliau, maknanya sangat besar. Ya, di antara ya Allah biha, ya Allah biha, ya Allah bihusnul khatimah itu, ketika orang membaca kalimat itu setan tuh punggungnya ketak lagi, ibarat nangis. Ngapun nih orang Islam yang baca kalimat ya Allah biha, ya Allah biha, ya Allah bihusnul khatimah, setan tuh nangis kan takut. Wong yang ngaco ini meninggal dalam keadaan husnul khatimah. Jadi kepengen akidah kuat, iman kuat, yaitu dawamkan daripada zikir Khatibul Haddad atau khatib yang lain daripada Khatibul Atas atau khatib yang lain yang susun daripada oleh salafus saleh kita, daripada ulama kita. Itulah yang menguatkan akidah, diajarkan daripada keluarga kita tentang khatib ini, daripada famili kita. Sangkin agungnya daripada Khatibul Haddad ini yang bisa saya sampaikan. Mudah-mudahan bermanfaat untuk kita dan bisa mengamalkan daripada Khatibul Haddad, dan mudah-mudahan mendapatkan keberkahan daripada Habib Abdullah bin Alwi Al-Haddad, dan rumah ini juga diberkahi. Amin ya Allah. Amin ya rabbal alamin. Walafu minkum. Wassalamualaikum warahmatullahi taala wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Allahumma shalli wa sallim ala sayyidina Muhammadin wa ala ali sayyidina Muhammad. Ya Rabbana tarafna bi annana tarafna wa annana asrafna ala la ashrafna wa tub alaina tawbah taghfir li kulli awbah wastur lana awrati wa amin rawati wa bihli walidina rabbi wa mawludina wal ali wal ikhwani wa sa'iril khilani wa kulli zi mahabba aw jiratin aw suhbah wal muslimina ajma amin rabbi asma fadlan wajudan manna labim bisabim minna bil mustafa rasulina tabi kulli soli salla wa sallam rabbi alaihi addal habdi wa alihi wa